دیگه نیازی به دیاگ نداری واسه پیدا کردن عیب ماشینت. شناسایی تمام سنسورهای ماشین و علائم خرابیشون رو میخوام تو 30 ثانیه بهت بگم. اگه سنسور سرعت خراب بشه دور موتورت بالای 3000 تا نمیره. اگه دریچه گاز خراب بشه ماشینت گاز نمیخوره. اگه سنسور دور موتور خراب بشه ماشینت استارت میخوره ولی روشن نمیشه. اگه کوئل خراب شه ماشینت تک کار میکنه. اگه سوزن انجکتورت شره داشته باشه ماشینت دود سیاه میکنه. اگه سنسور دریچه گاز خراب شه ماشینت اول گاز دادن کپ میکنه. اگه استوپر خراب شه ماشینت تو دور آروم نوسان دور داره. اگه شیر برقی خراب شه ماشینت تو دور آروم ریپ میزنه. اگه مجموعه کنیستر خراب شه اطراف ماشینت بوی بنزین احساس میکنی. اگه فشنگی هیدرولیکت خراب شه وقتی فرمونو میچرخونی افت دور داری. اگه سنسور اکسیژن خراب شه تو شتابگیری ماشینت کپ میکنه. اگه مغزی پمپ بنزینت خراب شه